یاد تیری دا میں دیوان والیا یاد تیری دا میں دیوان والیا آوی جاول لزلفا والیا آوی جاول لزلفا والیا سن لجپال نبی سرکاروں نے میرے لجپال آقا جو مدینے دے اندر وضو فرما رہے نے میرے لجپال نبی سرکار نے آپ دی زوجہ محترمہ وضو کروا رہی نے وضو کروا دیا میرے نبی نے فرمایا لبیک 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 میرے آقا نے 3 دفعہ لبیک فرمایا آپ دیا زوجہ نے پوچھیا لجپالا سنیا 3 مرتبہ لبیک فرمایا ہے میرے آقا نے فرمایا نی میمونہ مکہ دے اندر میرا ایک امتی ہے جیڑا کافراں دے ظلم دی وجہ تو میں نو پکا